ھۆرمەتلىك ۋەتەنداش، ئىككىلا ئېغىز مۇھاكىمە قىلايلى. بۈگۈن چىساغ 2020-يىل 6-ئاينىڭ 2-كۈنى، ھەپتىگە سەيشەنبە. بىز باشتا ئېيتتۇق، بىرى ئامېرىكىدىكى پاراكەندىچىلىكنىڭ ياكى نامايىش شەكلىدە يۈز بەرگەن پاراكەندىچىلىكنىڭ كەينىدە خىتاي كومپارتىيەسىنىڭ كۆلەڭگىسى بار دېيىلدى. ئۈچ پارچە يۇقىرىقى خەۋەردە، ۋەتەنداشلار. بۇلار ناھايىتى تۇيغۇن، سەزگۈن ئوبزورچىلار، خىتاي ئوبزورچىلىرى، دېموكرات ئوبزورچىلار. ئەمدى مەن قايتىپ بېرىپ، بۇنىڭ مەزمۇنىنى كۆرۈپ باقىمەن. يېڭىلا كەلگەن خەۋەرلەر، ۋەتەنداش. ئەمدى سىز دىققەت قىلدىڭىز، ئەڭ مۇھىم خەۋەر بۈگۈن ۋول كوچىسى گېزىتى. باشقىلارنى قويۇپ تۇرايلى، ۋول كوچىسى گېزىتى تېلېۋىزىيەسى نېمە دېدى؟ ھازىر جۇڭگو كومپارتىيەسى شىركەتلىرىگە بۇيرۇق چۈشۈرۈپ، ئامېرىكىدىن سېتىپ ئالىدىغان تاۋار مەھسۇلاتلارنى سېتىپ ئېلىشنى توختىتىش، يېزا ئىگىلىك مەھسۇلاتلىرى ئاساسلىقى نوقۇت، پۇرچاق، ئاندىن گۆش مەھسۇلاتلىرىنى سېتىپ ئېلىشنى توختىتىش توغرىسىدا شىركەتلىرىگە بۇيرۇق چۈشۈردى. دېمەك، جۇڭگو بىرىنچى بولۇپ ئامېرىكا قوشما شتاتلىرى بىلەن تۈزۈلگەن بىرىنچى باسقۇچلۇق كېلىشىم، بۇ يىل 1-ئاينىڭ 15-كۈنى ئىمزا قويغان بىرىنچى باسقۇچلۇق كېلىشىم. پىرېزىدېنت ترامپ بۇنىڭ ئۈچۈن 2 يىل، توپتوغرا 2 يىل ۋاقىت سەرپ قىلدى. جۇڭگو بىلەن شۇ كېلىشىمنى، شۇ سودا كېلىشىمىنى ئىمزالاش ئۈچۈن توپتوغرا 2 يىل ۋاقىت سەرپ قىلدى. دېمەك، بۇ يەردىكى كېلىشىمنىڭ بۇزۇلۇشى بۇ ياقتا تۇرۇپ تۇرسۇن، ئامېرىكا قوشما شتاتلىرىنىڭ پىرېزىدېنتى ترامپنىڭ 2 يىللىق ۋاقتىنى ئىسراپ قىلدى جۇڭگو دېگەن گەپ. ئېغىر گەپ، ۋەتەنداش، ئېغىر گەپ. بۈگۈن كېلىشىمنى يېنىۋالدى دېگەن گەپ شۇنداقلا بولدىلا دەپلا ئورنىدىن قوپۇشۇپ كېتىدۇ دەيدىغان گەپ يوق. بۇنىڭ ئاقىۋىتى ئىنتايىن ئېغىر بولدى. بۇنى گو باۋشىڭنىڭ تىلى بىلەن ئېيتقاندا، يۇقىرىدا دېدۇق، ھېلىقى ماۋزۇدىكى گو باۋشىڭنىڭ تىلى بىلەن ئېيتقاندا، بۇ ئىش، جۇڭگونىڭ بۇ ھەرىكىتى ئۇرۇشقا ئېلىپ بېرىشى مۇمكىن. خەتەرلىك. شۇڭا سودا كېلىشىمىدىن ۋاز كېچىش ۋە ئامېرىكا قوشما شتاتلىرىدىن سېتىپ ئالىدىغان يېزا ئىگىلىك مەھسۇلاتلارنى بىكار قىلىش دېگەن سۆز سودىدىن يېنىپ ئېلىشلا ئەمەس، جۇڭگو كومپارتىيەسىدىن ئىبارەت بىر كوممۇنىست دۆلەت غەربتىكى ئەڭ چوڭ ۋە بەلكى ئەڭ بۈيۈك دېموكراتىك دۆلەتنى ئەخمەق قىلىۋاتىدۇ دېگەن. ئامېرىكىلىقلار، سىلەر بىلىسىلەر، قايسى ۋاقىتتىكى تارىخى بولسۇن، ئەمدى ئامېرىكا تارىخىنى پۈتۈن بىلىپ كېتىش بىر ئىنسانغا مۇمكىن ئەمەس، ۋەتەنداش. مۇستەقىللىق تارىخى، مۇستەقىللىق ئېلان قىلغان كۈندىن باشلاپ تاكى ھازىرغىچىلىك بولغان ئارىلىقتىكى ئامېرىكا تارىخىنى پۈتۈن بىلىپ كېتىش بىر ئىنسانغا مۇمكىن ئەمەس. لېكىن خۇلاسىلىغاندا سىزگە، بىزگە بەرگەن بىر تەسىرى شۇكەنكى، ھەر قانداق ۋاقىتتا خەلقئارا چوڭ-چوڭ ئىشلاردا ھەرگىز ئامېرىكا قوشما شتاتلىرى بىرىنچى بولۇپ قول سالغان ئىش يوق. مەسىلەن، پېرل خاربور ۋەقەسىدە ياپونىيە ھۇجۇم قىلدى، كەينىدىن ئامېرىكا قوشما شتاتلىرى زەربە بەردى. ئىككىنچى دۇنيا ئۇرۇشىدا گىتلېر، فاشىزم، ئىتالىيە، مۇسسولىنى دېگەنلەر ئامېرىكىغا ھېچنېمىدىن ھېچنېمە يوق ئۇرۇش ئېلان قىلدى. كەينىدىن ئامېرىكا قوشما شتاتلىرى ئىككىنچى دۇنيا ئۇرۇشىدا نورماندىيەدە قۇرۇقلۇققا چىقتى. مانا تۈنۈگۈنگە قاراپ بېقىڭلار. تېررورىستلار، مەسىلەن، ئوساما بىن لادېن ھۇجۇم قىلدى. شۇنىڭ بىلەن ئامېرىكا قوشما شتاتلىرى قايتارما زەربە بېرىپ، ئافغانىستانغا چۈشتى. ئىراققا چۈشتى. ئەۋۋەل ئۇلار باشلىدى، كەينىدە ئامېرىكا قوشما شتاتلىرى زەربە بەردى. شۇڭا مېنىڭ بۇ يەردە دېمەكچى بولغىنىم، ئامېرىكا ھېچقاچان ئەۋۋەل بىر ئىشقا بۇزغۇنچىلىق قىلىدىغان دۆلەت ئەمەس. بۈگۈن ئىككى دۆلەت ئوتتۇرىسىدا كېلىشىمنى بىرىنچى بولۇپ يىرتىپ تاشلىدى دېگەن گەپ تېخى ئوتتۇرىغا چىقمىسىمۇ، خىتاي كومپارتىيەسى ھازىر يېنىۋالدى، پۇچۇم دېيىۋالدى. ئامېرىكىدىن سېتىپ ئالىدىغان مەھسۇلاتلار دېگەن گەپ، بۇ كېلىشىمدىكى مەھسۇلاتلار بۇ. يا بۈگۈن ئېلىپ ئەتە قويىدىغان، ئەتە ئېلىپ ئۆگۈن ساتىدىغان نەرسە ئەمەس. كېلىشىمدە سىز ئىمزا قويغان، بۇنىڭغا ئىمزا قويدىڭىز. ئىمزا قويۇشنىڭ نېمىدىن دېرەك بېرىدىغانلىقىنى كوممۇنىست سىز بىلىسىز. ھازىرغىچە جۇڭگولۇقلار توپتوغرا 70 يىل دەيلى، ياكى ئامېرىكا بىلەن بولغان مۇناسىۋەتتە ئېيتقاندا توپتوغرا 40 يىل دەيلى، ئۆتكەندە 50 يىل دېدى، 40 يىل دەيلى. مۇشۇ جەرياندا جۇڭگولۇقلار تەكرارلاپ كېلىۋاتقان بىر جۈملە سۆز بار. دىققەت قىلىڭ، ۋەتەنداش. نېمە دەيدۇ؟ 斗而不破. ئامېرىكا بىلەن ئېلىشىمىز، لېكىن مۇناسىۋىتىمىز بۇزۇلمايدۇ. بۇ جۇڭگولۇقلار ئۆزىنى ئۆزى ئالداپ كېلىۋاتقان، ئۆزىنى ئۆزى يۇقىرى ئورۇنغا قويۇپ كېلىۋاتقان، ئامېرىكا بىزدىن ئايرىلالمايدۇ، كۈرەش قىلىمىز، ئامېرىكا بىزدىن ئايرىلالمايدۇ. مانا مۇشۇ مەنتىقە، جۇڭگوچە مەنتىقە بىلەن ياشاپ كەپتى. ئەمدى بۈگۈن سىز داۋ، يەنى كۈرەش قىلىشىۋاتىسىز، كۈرەش قىلىۋاتىدۇ ئامېرىكا سىز بىلەن، سىز ئامېرىكا بىلەن. ئەمدىلىكتىكى كۆرۈپ بېقىڭ ئەمدى بۇ ئىشلارنى. جۇڭگولۇق ئەپەندى، بۇنداق يولسىزلىق بىلەن ئۇرۇش ئېلان قىلىۋەرسىڭىز، بۇنداق يولسىزلىق بىلەن خىرىس ئېلان قىلىۋەرسىڭىز، ئامېرىكىلىقنىڭ سەۋر-تاقىتى قانچىلىك؟ ئامېرىكىلىقمۇ ئادەم-دە، سىزگە ئوخشاش، بىزگە ئوخشاش. سەۋر-تاقىتى قانچىلىك؟ سىز كۈرەش قىلىشىمىز، ئۇرۇش قىلىشىمىز مۇشۇنداق مەنىۋىيەتتە، لېكىن ھەرگىز ئىككىمىزنىڭ مۇناسىۋىتى ئۈزۈلمەيدۇ. نېمىڭىزگە ئىشەندىڭىز؟ ئىشىنىشىڭىز 1 مىليارد نوپۇسى بار جۇڭگونىڭ بازىرىغا ئىشەندىڭىز. سېتىۋېلىش كۈچى بارمۇ يوق؟ سوئال قويۇپ بېقىڭ. ئىجتىمائىي سېتىۋېلىش كۈچى بارمۇ يوق؟ قويۇپ بېقىڭ، تەخسىز تۈنۈگۈنگىچە سېتىۋېلىش كۈچى. جۇڭگو پۇقرالىرىنىڭ سېتىۋېلىش كۈچىنى نىسبەتلەشتۈرگەندە، 2 مىليون نوپۇسى بار سىنگاپورغا يەتمەيتتىڭىز، ھەي، جۇڭگولۇق ئەپەندى. 40 يىلدىن بېرى ئامېرىكا سىزنىڭ يانچۇقىڭىزغا دوللار سالدى، سىزنىڭ بازىرىڭىز ئورنىدىن تۇردى، سىزنىڭ ئادەملىرىڭىز، ھەتتا خىيانەتچىلەر دەيلى ئەمدى قويۇپ تۇرۇپلا، ھازىر دوللار خەجلەيدىغان بولدى. شۇنىڭدىن كېيىن سىزنىڭ ئىجتىمائىي سېتىۋېلىش كۈچى ياكى ئىستېمال قىلىش كۈچى، سېتىۋېلىش كۈچى پەيدا بولدى دېگەن گەپ. ئامېرىكىلىقلار شۇ 40 يىللىق مۇناسىۋەتنى، سىز بىلەن باغلىغان 40 يىللىق سودىنى قىلمىسۇن قېنى؟ سىز تۈنۈگۈن سىنگاپورچىلىكمۇ ھالىڭىز يوق بىر دۆلەت، ھەي، سېتىۋېلىش جەھەتتە. تۈنۈگۈنلەتى لى كېچاڭ نېمە دېدى؟ جۇڭگودا 600 مىليون ئادەمنىڭ بىر ئايلىق كىرىمى 1000 يۈەنگە يەتمەيدۇ دېدى. قانداق دۆلەت بۇ، جۇڭگولۇق ئەپەندى؟ سىز قايسى بازارغا تايىنىپ ئامېرىكىغا چوڭ سۆزلەيسىز ئەمدى؟ مېنىڭ بازىرىم بار، ئامېرىكا مەندىن ئايرىلالمايدۇ دېيەلەيسىز ئەمدى؟ لى كېچاڭ دېدى، 600 مىليون ئادەم بىر ئايدا 1000 دوللارغا، 1000 يۈەن، دوللار ئەمەس، 1000 يۈەن پۇل خەجلىيەلمەيدۇ دەيدۇ. مۇشۇغۇ. ئەمەلىيەتتە سىزنىڭ نوپۇسىڭىزمۇ شۇ 400-500 مىليون ئەتراپىدا، مەن ئۆتكەن لېكسىيە سۆزلەپ بولدۇمغۇ. رۇسىيە ئالىملىرىنىڭ دېگىنى، 1 مىليارد 300 مىليون، 400 مىليون دېگەن يالغان نوپۇس. قىپقىزىل يالغان نوپۇس. ئەمدى سىز شۇ بازىرىڭىزغا تايىنىپ ئولتۇرۇپ، ئامېرىكا بىزدىن ئايرىلالمايدۇ دەيدىغان مۇشۇنداق خام خىيال ئىچىدە 40 يىل ياشاپ كەلگەن بولسىڭىز، بۈگۈن بىرىنچى بولۇپ ئىككى دۆلەت ئوتتۇرىسىدا تۈزۈلگەن سودا كېلىشىمىنى يىرتىپ تاشلىدىڭىز، جۇڭگولۇق ئەپەندى، مەرھەمەت سىزگە. يول بولسۇن. يول بولسۇن سىزگە. ئەمدى ھازىر مەيلى تەيۋەن، ھازىرقى ئوتتۇرىغا چىقىۋاتقان گەپ، شياڭگاڭ، يەنى خوڭكوڭدىن كېيىنلا تەيۋەنگە ھۇجۇم قىل، تەيۋەنگە ھۇجۇم قىلالمايسىز. مەسىلەن، بۇ يەردە ئىككى مەسىلە ئوتتۇرىغا چىقىپ بولدى. مەسىلەن، بۇ يىل 1-ئاينىڭ 20-كۈنى جۇڭگوغا نەزەر تور بېتىدە ئېلان قىلىنغان بىر ماقالىدا ئامېرىكا قوشما شتاتلىرى ئاللىقاچان يادرو قوراللىرىنى تەيۋەنگە ئەكىرىپ بولدى، دېدى. بۇ يىل 5-ئاينىڭ 20-كۈنى، تەق تۈنۈگۈن 5-ئاينىڭ 20-كۈنى ئامېرىكا قوشما شتاتلىرىنىڭ سېناتورى ماركو روبىيو نېمە دېدى؟ تەيۋەننى قورال كۈچ بىلەن بىرلىككە كەلتۈرىمەن دەپ خام خىيال قىلما، جۇڭگولۇق ئەپەندى. بۇنداق قىلىدىغان بولساڭ، ئۇ مۇقەررەر ئامېرىكا بىلەن جۇڭگو ئوتتۇرىسىدىكى قوراللىق توقۇنۇشقا ئېلىپ كېلىدۇ. بولدى، ئاگاھلاندۇرۇش. خام خىيال قىلما. قايسى يول بىلەن مۇستەقىل قىلىسىز تەيۋەننى؟ ھازىر 70 يىلغىچە پايدىلاندىڭىز، مەسىلەن، تەيۋەن ئۇنداق، تەيۋەن مۇنداق. مەقسەت بىرلا، بۇنىڭدىن جۇڭگولۇقتا پوپوزى بىلەن قورقۇتۇپ، قالايمىقانچىلىق تېرىما، بولمىسا تەيۋەن مۇستەقىل بولۇپ كېتىدۇ. ھازىر پوپوزى بىلەن قورقۇتۇپ، ئۇيغۇر تېررورىستلار چىقتى، قالايمىقانچىلىق تېرىما، ئۇيغۇرىستان مۇستەقىل بولۇپ كېتىدۇ دەپ قورقۇتقاندەك بىر ئىش بۇ. سىز ئىستراتېگىيەلىك مېتود. لېكىن ئىستراتېگىيەلىك قىممىتىمۇ يوق مېتود. ئەمدى بۈگۈن سىز ئامېرىكا قوشما شتاتلىرى بىلەن 1-ئاينىڭ 15-كۈنى ئىمزالانغان بىرىنچى باسقۇچلۇق سودا كېلىشىمىدىن ياندىڭىز. ئەمەلىيەتتە يىرتىۋەتكەنگە باراۋەر بولدى بۇ ئىش. چۈنكى سىز ھازىر مانا يۇقىرىقى مەلۇماتتا نېمە دېيىلدى؟ جۇڭگو ھۆكۈمىتى ئامېرىكىدىن سېتىپ ئالىدىغان تاۋار مەھسۇلاتلىرىنى سېتىپ ئېلىشنى توختىتىش توغرىسىدا شىركەتلەرگە بۇيرۇق چۈشۈردى. ئاخىرى خەيرلىك بولسۇن، جۇڭگولۇق ئەپەندى. دۇنيا ھېچقاچان سىز ئويلىغاندەك تۈزۈلگەن دۇنيا ئەمەس. دۇنيا ھېچ ئويلىغاندەك سىزنىڭ يولىڭىزغا چۈشۈپ ماڭىدىغان دۇنيا ئەمەس. ئۇنتۇپ قالماڭ. جۇڭگولۇق ئەپەندى.